پتھراں دا ہائی ڈھیر، آہدی ہے لتھا تاں اتھائیں ہا۔ حجت خدا دی بھیݨ ہئی، حجت خدا دی دھی ہئی، امام دی بیٹی ہئی، امام دی بھیݨ ہئی۔ میݙی عقیدت ایہو آہدی ہے جو ہٹائے کیویں ہوسس، کئی شے ہٹیندا تاں او ہے جیندے ہتھ کھلے ہوون، حیاتی ہووے، جیندے ہتھ آزاد ہوون، جیندے ہتھ پس گردن پابند ہوون۔ او دور کھڑ کے آکھیا ہوسس، تیرو، تلوارو، پتھرو، ہٹ ونڄو، میں جیݙی وی اڄڑ ڳئی ہاں، ہاں تاں عباس دی بھیݨ۔ ہٹ ڳئین۔ ہݨ میں نہیں ݙس سڳدا جو سراندی آئی ہے یا پواندی، پیراں آلے پاسوں آئی ہے یا سر آلے پاسوں آئی ہے۔ بس ہکو ویݨ کیتس، أأنت أخي الحسين؟ اوند ڄایا حسین توں ہیں؟ اگر حسین توں ہیں تاں اٹھی جاڳ، بھیݨ پچھݨ آئی ہے، أين رأسك؟ تیݙا سر کن ڳیا ہے؟ کپے ہوئے ڳل اچوں آواز آئی ہے، میں ݙسیناں، پہلے میکوں سوال دا جواب ݙے۔ أأنت أختي زينب؟ اماں دی ڄائی زینب بھیݨ توں ہیں؟ اگر زینب توں ہیں، پچھدا پیاں، أين رداؤك؟ تیݙی چادر کن ڳئی ہے؟ بی بی آہدی ہے، تیݙا قاتل گھن ڳئے لٹ کے۔ اڄاں بس ایہو کجھ ڳلاں نن ہویاں، واقعہ کیتس۔ بی بی آہدی ہے، اماں دا ڄایا، أريد أن أقبل وجهك، أريد أن أقبل صدرك، أريد أن أقبل يداك۔ اماں دا ڄایا، ارادہ ہئی جو میں تیݙا چہرہ چماں، سر کٹ کے ظالم گھن ڳئے۔ میݙا ارادہ ہئی تیݙا سینہ چماں، سینے دے ہݙیاں سلامت کوئی نہیں۔ ارادہ ہئی تیݙا ہتھ چماں، ہتھ کٹ کے ظالم گھن ڳئے۔ ہݨ میݙو ݙیکھ کیا کیتس، وضعت فمها على نحره، جھکدی، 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 بھرا دیاں کپیاں رڳاں تے منہ رکھیس تے ایہو کجھ آہدی ہے، اے نانے دا بوسہ ای، حسن بھرا دا بوسہ ای، بابے علی دا بوسہ ای، ماں زہرا دا بوسہ ای۔ پت بوسے گھندی، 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 پت ایہو آہدی ہے، اماں ڄایا اٹھی جاڳ نا، اٹھی جاڳ، کتنا توں مہمان نواز آویں، دور توں مہمان نواز، مہمان آوے نا، ونڄ کے مہمان کوں توں گھن ہی آندا ہاویں، پت راہ ہی لیندا ہاویں۔ میں عام نہیں، سکی بھیݨ آں، تے میں عام مہمان نہیں، میں شام پئی وینی آں۔ اٹھی اماں ڄایا، میکوں راہ لا، میکوں ݙسا، بازار کیویں ونڄݨا ہے، دربار کیویں ونڄݨا ہے، نروار کیویں ݙیوݨن، شرابی نال کیویں ٻول۔ ألا لعنة الله على القوم الظالمين، فسيعلم الذين ظلموا أي۔ تساں راضی؟ ہاں سر، راضی ہاں۔ مہربانی، میں بعد وچ پڑھی ڳئی۔ چنڳا کیتا۔ ہݨ تہاݙے سامݨے قاری القصائد شہنشاہ ذکر فضائل احمد صاحب، ذاکر ملک غلام شبیر فہیم صاحب، انہاں دے بعد